ہوئے۔ اوندے چوک ہیکوں سݙیندن، چوک۔ پاوے سی۔ کیویں کرو؟ ادھ تک گھن آوے۔ پمپ تھوڑا جیہاں پرے۔ عزت رکھو۔ جی تو ویور، السلام علیکم، امید کریں سارے ویرا خیر خیریت ہوسو۔ اڄ تک سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ خوش آمدید۔ تو ویور، اڄ سبسکرائب نہ کرو، ذریعہ ہووے تو میکوں تیل ݙے ونڄو، اتھیں کر۔ بڑا پریشان تھی ڳیا یار۔ 27.5 کلومیٹر سفر طے کر تے آئے تے رستے دے وچ نا تیل مک ڳیا۔ گھاہ وی ڈھے پئے، کراس کر ونڄے آئے، ڳلی ٹوٹلی کراس کر ونڄے آئے، لیکن اے جیڑھا گھاہ ڈھٹھے نا، سارے دا سارا بند تھی ڳیا۔ ہݨ اے مرے نوں ہک دا پھوکا، اللہ کریسی چل پوسی، اللہ کریسی چل پوسی۔ گھاہ کون رکھیسی ولا پچھوں؟ معاملات اوکھے ہن۔ گھن تے ݙے ونڄو میکوں، 10 لیٹر تیل گھن تے ݙے ونڄو، میں سفر کرݨے سعودی دا۔ تو فی الحال میں کنے تیل اتھاں کے مک ڳئے۔ ݙیکھو کہیں مدد، والسلام سئیں، کہیں مدد منگویندوں، اللہ کریسی کوئی نہ کوئی آویسی۔ میں تو پہلے گھر ہی کیونکہ نزدیک ہے، کہیں اتنا پرے۔ موٹر سائیکل ہی کھڑا رہے، ایکوں تھوڑی دیر سائیڈ تے لا ݙیندوں، گھاہ چیندوں سر تے۔ اے سٹیندوں گھر، واپسی تے آ تے، کیونکہ تہاکوں پتہ ہے مین ڳلی ہے ساݙی۔ اتھائیں کر اساں ٹرن کریسوں، اڳوں ساݙی گھر آویسی۔ تاں گھاہ سر تے چا تے سٹیندوں، ہیکوں ول ݙیندوں پمپ تے۔ ٹردے نیوݨا پوے یا کہیں دی بائیک چھک تے بوتل وغیرہ دے تیل گھن تے آوݨا پوے، کوئی نہ کوئی کریندوں نظام ایندا۔ سوناٹا اڄ تاں میکوں دھوکا ݙتے، کہیں تے معاف کرنا کریساں، تھوڑا جیہاں میں اوکھا تھی ڳیا ڈھگ سارا۔ پر خیر، چیندوں گھاہ، ڄلدوں گھر، ݙیہدے اڳوں دا ول کیا سین بݨدے۔ چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کر گھنو، تیل تاں میں کنے ݙے ڳئے۔ تے بیل آئیکن دا بٹن وی کھڑا دے نال ہک پریس کرائے تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو سانگے پہلے پہنچے۔ باقی ملدا تھوڑی دیر بعد، فی الحال کیتے سوناٹا اتھیں کھڑی رہے۔ سوناٹا کوں کوئی چھک ڳیا، ایندا ݙوجھا لاک تاں نہ۔ کوئی پتہ کہ نہیں یار، کوئی چھک تے ایݙے چھک کھڑا وے، میرے نال پرینک کر گھنے۔ بندہ میں تھوڑا جیہاں دل دا تھوڑا، تاں ولا کجھ میکوں تھی ونڄے تاں ولا اچھی ڳالھ کائنی۔ تو سوناٹا، you are locked. تاں ڄلدوں گھر، گھاہ سر تے چا تے سٹیندوں۔ فی الحال کیتے اللہ حافظ۔ پر اے سین وݙا اوکھا ہوندے، جس ٹائم بندے کنے بائیک ہووے تے اوندا تیل ختم تھی ونڄے۔ کہیں تہاݙے نال ایویں تھئے، ضرور کمنٹ میکوں ݙسیسو۔ باقی ولاگ بݨاوݨ دا حالی ساہ کائنی، گھاہ سٹی آواں ول ملدا۔ اوئے ہائے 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 ہائے۔ ویور، اے کوئی فرسٹ رمضان دے وچ میرے نال نہیں تھیا۔ خدا دی ہر رمضان دے وچ جس ٹائم we میں گھاہ کپ تے آیا نا، میرے نال اے سین لازمی تھئے۔ تیل رستے دے وچ ختم تھی ویندا، موٹر سائیکل ساتھ چھوڑ ݙیندے۔ پتہ نہیں او کیا وجہ ہے۔ پچھلے سال وی میرے نال اے سین تھیا، گھاہ میں او ݙو کپݨ ویندا امبے والی زمین دے وچ، تاں پتہ نہیں میرے نال ہر سال کیوں تھیندا ایویں۔ خیر، ہݨ تھی ڳئے تاں بھڳتوں۔ باقی تیل نہیں ݙے ڳئے، سبسکرائب کرو جا۔ ٹوکا کریندوں، مشین کھڑی ہے۔ ایندے وچ وی تھوڑا جیہی جان لاوݨی ہے۔ کرݨے۔ باقی ملدا تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ پر ولاگ سٹارٹ کرݨ کنوں پہلے سب توں پہلے میں تہاکوں اپݨے گاؤں دا ویدر ݙکھیندا ہم، لیکن اڄ تھوڑی جیہی مشکلات پیش آوݨ دی وجہ توں میں تہاکوں ویدر نہیں ݙکھا سڳیا۔ خوبصورت سورج دا دیدار کرو تے اے خوبصورت سبزیاں جیڑھیاں کہ میں تہاکوں ݙکھایا ہے، ہوندی پیدیاں پیاں صرف اور صرف مٹی، لیکن اڄ ساریاں دا ساریاں نکھتیاں پین۔ تاں ڄلدوں گݙی چھکیندوں، ݙیہدوں کیا سین بݨدے۔ تھک ڳیا یار، ہک تاں ایلی جیویں انرجی لو تھی ویندی انسان دی، او تھی ڳئی۔ تے ڄلدوں ہݨ اپݨی سوناٹا چھکیندوں، ہوندا ݙیہدوں کیا سین ہے، تیل وغیرہ پویندوں۔ تاں باقی ملداں تھوڑی دیر بعد، فی الحال کیتے اللہ حافظ۔ چیک کرو ویور، اے پاݨی دی نکاسی واسطے جاہ جاہ تے ہودیاں بݨیندے پئے، یعنی کہ صاف پاݨی دے واسطے۔ تاں اے ٻالیں اتلا مثالہ ہی لا سٹیے۔ انہیں آکھیا، او وت تساں آزاد چھوڑو، اساں ول تہاکوں ایویں چھوڑݨ ݙیوں۔ تاں خیر، سوناٹا خیر، اللہ دا شکر، اتھائیں دی اتھائیں کھڑی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فرسٹ کک ہی نہیں مریندوں، اللہ کریسی سٹارٹ تھیسی۔ بند نہ تھیوی۔ او۔ بھلا سٹارٹ کریں۔ بسم اللہ۔ کہنا، ایہو کک ہی آخری یار۔ ٹھیک۔ ہک ایندا ایݙو سسٹم ہوندے، چوک ہیکوں سݙیندن، چوک۔ تاں اے چوکی کھڑی ہونی، کوں سٹ تے چیک کرینداں۔ کہنا۔ ہاں، اے بغیر کلچ نہ پیا سا۔ او۔ کلچ نپݨ دا موقع نہیں ݙیندا۔ پہلے بند تھی ڳئے، ہݨ ولا بند تھی ڳئے۔ ہک دفعہ ول سٹارٹ تے تھیسی۔ اڄ ہک منٹ پمپ تے۔ What is this, Sonata? تم کیا کر رہی ہو میرے ساتھ؟ یار، یہ تو تھوڑا سا سوال اب عزت پہ آ رہا ہے۔ تیری بے عزتی نہ کرے۔ ہوئے۔ کیمرہ بند کرݨا پوسی۔ ہک ہتھ نال چوک تے ݙوجھے پیر دے نال کک مارݨی پوسی تے ہیں ہتھ دے نال ریس ݙیوݨی پوسی۔ ول ونڄ تے شاید علی ڳالھ سٹارٹ تھیوے۔ تاں ݙیہدوں، اے طریقہ وی ازمیندوں۔ اللہ دی قسم، اتھوں لائی ہے تاں ٹردا چھک آیا۔ بے عزتی، او ݙوجھے ہتھ وی کم کوئی نہیں کیتا۔ پھر کیمرہ آن کرے نا۔ ڄل۔ What is this یار؟ کیمرہ آن کرے نا، سٹارٹ تھیندے، اجازت تھیندے، لیکن اڳوں تے نہیں ٹردا۔ باقی خیر یار، ٹردے ویندوں، کہیں دا موٹر سائیکل چھک تے ول تیل پویندوں۔ فی الحال کیتے اللہ حافظ۔ حد تک گھن آئے، پمپ تھوڑا جہیں پرے، عزت رکھوائی اس گھن آئے۔ پچھے چاچا میرا وی آ ڳئے۔ ہاں چاچا، والا ٹوچن کر میرے نال۔ اصل ڳالھ ہے ڈرائیونگ کیتی ہم خطرناک۔ تے اولا پچھوں آ، دیکھ گرے سے والا ہن۔ چلو۔ ہیں؟ ویندے تاں پیسے۔ سرکار جیویں کیویں پمپ تے پڄا ݙتس۔ ہیں، ہݨ لتڑی مارݨی پوسی، اوہے تک پڄے۔ توڑ تک تاں کہیں تے پڄے۔ چلو، 67.5 کروڑ روپے دا تیل ہیں گݙی دے وچ پاویسی۔ کیویں کرو تے 150 روپے دا پہنچا۔ چلو، کیڑھا ہݨ اساں دبئی ویݨے۔ اوہ 67 کروڑ روپے دا تیل میں گھنݨے، میریاں 20 گݙیاں آندیاں پن، سب ٹٻیاں رہیندے وچ۔ مل ویسی؟ چلو ول۔ کتنے لیٹر آویسی اوہ 67 کروڑ روپے دا؟ ہیں؟ ترے چار ٹینک۔ ترے چار ٹینکیاں۔ ہک ٹینکی اوہ ویسے کتنے دی ہوندی ہے؟ ہک ٹینکی 30 لکھ۔ 30 لکھ روپے دی ہک ٹینکی۔ کتنی لیٹر ہوندے؟ پتہ نہیں سمجھ ڳیا کتنی؟ 10,000۔ 10,000 لیٹر۔ چلو خیر، ہݨ اے جیڑھی گݨتری جیڑھے پیسے ہوسن ولا کرے، فی الحال کیتے اللہ حافظ۔ اوئے ہائے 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 ہائے۔ ویور، جیڑھے تساں سین ݙٹھے نا، تہاکوں کافی مرتبہ پہلے وی میں ݙکھایا ہا کہ جیڑھی کھدائی تھئی 11، 12 فٹ جھکی، تاں انہیں دے اندر بݨایا نے ہول۔ تاں ہول I think یعنی ہودیاں ساݙی سرائیکی زبان دے وچ سݙیندن ہودی۔ تاں او جیندے وچ پاݨی کٹھا تھیندے، ایݙے پیپ توں ایݙے پیپ تے، یعنی متبادلہ تھیندے، تبادلہ تھیندے، ہک جاہ توں ݙوجھے جاہ تے پاݨی کٹھا تھیندے۔ تاں او وچ کریندے پئن ٹیپ، تے مستری بھرا کوں ݙیکھو، 11، 12 فٹ جھکا ڳیا کھڑے تے ٹیپ کریندا کھڑے، ہمت ہے نا۔ باقی خیر، اڄ دا ایہو چھوٹا جیہا ولاگ ہا، کیویں لڳے، پسند ہے یا کائنا؟ یار، اڄ اچانک ہی ولاگ بݨے، یعنی کہ کوئی موڈ کائنا ہا، کوئی سسٹم ایسا کائنا کہ نہ دل آہدا پیا ولاگ کرݨ دا، لیکن تہاکوں پتہ ہے ول جیڑھی خوراک ہے او ڈیلی نہ ملے تاں ول انسان ڈسٹرب رہ ویندے۔ میں ول موبائل کڈھے، کیمرہ کھولے، میں کہیا السلام علیکم۔ تاں خیر، جیویں کیویں ولاگ بݨ ڳئے۔ باقی اڄ دی چھوٹی جیہی ویڈیو ہئی، 5، 4 منٹ، 6 منٹ دی جیڑھی ہے۔ اگر پسند آئی ہووے تاں چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو۔ محنت کریندوں یار، کوشش کریندوں اچھی توں اچھی ویڈیو بݨاوݨ دی، اچھے توں اچھا کنٹینٹ گھن تے آوݨ دی، لیکن سپورٹ نہیں کریندا کوئی۔ بس ویور ہوندن، I think 1 منٹ ݙیہدن، ادھا منٹ ݙیہدن، باقی 5 منٹ، 6 منٹ دی ویڈیو ریٹینشن گھٹ تھی ویندی ہے۔ یوٹیوب اڳوں تے پش نہیں کریندا۔ یوٹیوب پش کریندا ہے ویڈیو، 2000، 2500، 90,000 بندے تک ڳئی ہے ویڈیو، لیکن لوگ کلک نہیں کریندا۔ باقی خیر، اوسی ہک ݙینہہ لوگ سرچ کر تے ڳولیسن کہ شیری سٹار کدھر ہے۔ تاں باقی اڄ دی اے چھوٹی جیہی ویڈیو اگر پسند آئی ہووے چینل کوں لائک، سبسکرائب، شیئر ضرور کریسو چا۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ حافظ۔